ድምፂ ኤርትራውያን ደቂ ኣንስትዮ እዛ መደብ እዚኣ ብሃማደት ትዳሎ መደብ እያ ድምፂ ኤርትራውያን ደቂ ኣንስትዮ ሰላምታና ይብጻሕኩም ኣብ ርሑቕን ቀረባን ብምዃን መደባት ድምፂ ኤርትራውያን ደቂ ኣንስትዮ ኣብ ምክትሳል ትርከቡ ዝኸበርኩምን ዝኸበርክንን ሰማዕትና ከመይ ቀኒኹም ንሎሚ እውን ከም ወትሩ ዝተፈላለዩ መደባት ሒዝና ኣብ ሰዓትና ተረኺብና ኣለና ሰናይ ምክትታል حراي ويزرو سنايت محاري حلافيت كفلي محبرة قطبة قلقلوت هامده ادمنا أخبركي اب استوديونا مركابكي بسم سمعتي دمتي ارتراو عندك انسيو يمسجنكي لومي كنزرار بلو قريبنا يزلنا رستي بزعبا اهغراو معلتي انصار ابلعل دك انسيو زفتم غونتيو كم زفلت زي اهغراو معلتي زي كاب 25 حدار 10 تحساس مالتنا 16 معلتات تذكريو ارترا حنت خابتن صنع اواجات ارقيقا قونت أولاد دك أنسيان موجودة برتعات سرح زل هاجريا مسرتنا يزخاء كابولدتات زمتة أبهرنان كبرتات حبرة السبنان زركب كانتخانة بقندقين أبجزي سورايو بجبراو تساتفو إرتراوان دك أنستيو أبقى الصحيلين كرتي كحزن كيلو دحرناتنا دما بزقباء تسرح اللون يسرح اللون الله سلزي نزي أبقمتاتنا هنا علالنا كنقتل ويزرو سنايد نابتي زدلنا يحطوتات كسجراكي سكي كم مجمر خوننا تاريخاوي أما تاتا هقرا معالتي مبقات قونت قبل الدكانستيو كبار كلهم تاي ماليتي هاي يعني لي نزي عدل زهبكمني بزعبا قونت دكانستيو وين مبقات قونت أنصار قونت دكانستيو مبرهك باب زعدل توهبني كمسكني فتو عم جمرتا كنتي أهجراوي معلتي موجود قنات قبل على دك أنستيو قرب أبناتنا بيتها خنملس حبرة السبي إرترا كبرتات دلوا حبرة السبي بهل زلوا حبرة السبي أمنت زلوا حبرة السبي كم زخانة قال أب عالم دل حبرة السبات مالتي أبز حبرة السبي زي كم زفلت دك تبعتيون دك أنستيون كم زلوا فلوتي جن أفتي بهلي أفتي أنحي أكيدا سرعات لعلنا دك تبعتيو زمل أو أكيدا سلز صنحت سرعتنا مالتي أفتى أكيدنا أفتى بهلنا إذا دمسو شجر قنت أوي عمد قبل على دك أنستيو أبستفها على وانا كرة ويرة صنحي مالتي كم زز تقصكيو أبصورة دك أنستيو كم تاريخ تصادفنات ناتن زعبيالو مدرخي نيرو أبزي نناسنت كعلى ساخلوا معري أخاني نزي كنت أقصد صنحنا قلنا عمد قبل على دك أنستيو زكايد مسلاتن نمرقاسون معري تقالي سنة زي قرصات حيزن وعين كم زختوا لصنح كمالتي كابس بقي سخاء تي محبر نزي مسرت بمباركة سرحلو صنحي مالتي نفتحتو خملس أكراو معلتي دك أنستيو موجود قناة قبل على دك أنستيو كميلي ومزيو هنبل نحركينا زي أما تصوو أب شحن جعت 209 حدا نحنا نصنت كنركب كلنا حدا تكال أب علم أهجراو تكال كم زغمي في اللاتيو تتكالتها مأكل علماوي مرحنا دك أنستيو استبهالة تكاليو إذا تكالي زخقوم كله بويت أهجراو مع التخينو كوسن زتجبره مالتيو زي العلميتن سمعنا شو عتن هجرات صحيو ويأتي وندلو بزي نزي كبعلا غير وندلو أكل ويتكاليو أما تصوّوه نرخلنا دك أنستيو أب عالم أب تساتف نتن وي بوتا ناتنا بحبرة السب كمي غيرو كعب كم زلو زبل كساي زلو العلي 280 شو عتن هجرات أتينو انتبلنا بتكالات درجاون كساب شو شحر خونات تكالات غازيتني هاتون كساب 9 زخونو كساب أساساً حمشتن أبالات زلوا أساساً حمشتن هجرات تساتفنت زلوهم
ኣካል ዘለዎ ዓብይ ትካል ማለት እዩ እዚ ንምንታይ ኣብ 25 ኖቨምበር ወይ 25 ሕዳር ክኸውን ዝተባህለኻኒ እዚ ሃገራዊ መዓልቲ ምውጋድ ዓመፃዊ ወይ ጎነፃዊ ዓመፅ ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ዝብል ነይሩ ማለት እዩ እዚ ንምንታይ 16 መዓልቲ ኮይኑ ኸ ክሳብ 10 ታሕሳስ እዩ ዝኸውን ንምንታይ ዝኮይኑ እንድሕር ክንብል ኮይና 16 ሓቅታት ኣሎ ማለት እዩ 16 ነዚ ጎነፃዊ ዓመፅ ጎነፃዊ ክብል ከለኹ እዚ ቫዮለንስ ንብሎ ብእንግሊሽ ማለት እዩ ነዚ ቫዮለንስ ንብሎ ዘለና 16 ሓቅታት ኣለዋ እዘን ሓቅታት እዚኣተን ከዓ ኣብዘን 16 መዓልቲ ኣተኩሮ ሂብና ክንሰርሓለን ወይ ከዓ ኣብ ዓመታዊ ንሰርሖ ከዓ ነዚአን ኣብ ግምት እቲና ክንሰርሕ ዝብል ነይሩ እንታይ እየን 16 ሓቅታት ኢልና ክንዛረብ እንድሕር ኮይና ከዓኒ ምስ መፃምቲ ዝጋጠም ኣካላውን ፆታውን ጎነፅ ኣሎ ቀዳሚት ማለት እዩ ካልኣይ ኣብ ጓል ኣንስተይቲ ዘጋጥም ጎነፅ እንታይ ምዃኑ ክትግምቶን ክትከላኸሎን ትኽእል ምዃንካ እውን ዝእምት ማለት እዩ ሳልሳይ ጎነፅ ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ብመንፅር ጥዕና ክንሪኦ ከለና እውን እዚ ሓደ ኣተኩሮ ዘድልዮ እዩ ጎነፅ ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ብመንፅር ኩነተ ጥዕና ቆልዑት ኣጠላሊኦም ከመይ ይመስል ጎነፅ ዘለዋ ስድራ እንድሕር ኮይና ማለት እዩ ነዚ እውን ኣብ ግምት እንትና ክንሰርሕ ኣለና ጎነፅ ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ብመንፅር ፆታዊ ተመሓላለፍቲ ሕማማት እዚ ሕጂ ተመሓላለፍቲ ሕማማት ክንብል ከለና ዝተፈላለዩ ተመሓላለፍቲ ሕማማት ኣለው ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ብሰንኪ ጎነፅ ክመፁ ዝኽእሉ ማለት እዩ ጎነፅ ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ብመንፅር ማሕበራዊ ኣገልግሎት እዚ ከዓ ኣብ ትምህርቲ ኹን ኣብ ጥዕና ኣገልግሎት ብግቡእ እንድሕር ዘይረኺባ ጎነፃዊ ዓመፅ ክንብሎ ንኽእል ኢና ማለት እዩ ብመንፅር ቁጠባዊ ዕቤት ክንሪኦ ከለና ብመንፅር ኣልያ ቆልዑ ክንሪኦ ከለና ብመንፅር ኣልኮላዊ መስተ ምስ ጎነፃዊ ዓመፅ ምትእስሳር ስለ ዘለዎ ማለት እዩ ጎነፅ ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ብመንፅር ፆታዊ ዓመፅን ግርጭትን ክርአ ከሎ መበል 11 ከዓ ምውጋድ ጎነፅ ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ብመንፅር ክእለት ምባሃልን ምዕባይ ማለት እዩ እዚ ከዓ እቲ ጎነፃዊ ዓመፅ ክንኣልዮ ንኽእል ኢና እንድሕር ምባሃል ዕቢና 12 ጎነፅ ኣብ ምክልኻል ኣብ ስርዓተ ትምህርቲ ኣትዩ ክስራሓሉ ምትብባዕ ቁጥር 13 ከዓ ዓበይትን ንኣሽቱን ደቂ ተባዕትዮ ኣብ ምውጋድ ጎነፅ ተረኦም ክፃወቱ ምግባር ማለት እዩ ቁጥር 14 ትካላት ሕግን ጥዕናን ጎነፅ ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ንምክልኻል ብንጡፍ ክሰርሓሉ ምግባር እዩ ቁጥር 15 ከዓ ፆታዊ ጎነፅ ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ብመንፅር ሰራሕተኛታት ጥዕና ምክንያቱ ቀጥታዊ ርክብ ስለ ዘለዎ ማለት እዩ ፆታዊ ዓመፅ እንድሕር ኣሎ ትካላት ጥዕና ብግቡእ ክሰርሓ ከም ዘለወን ምስኡ ከዓ ዕቤተን ከሪኣ ከም ዘለወን ምኽሪ ክልግሳ ከም ዘለወን ዘተሓሳስብ ስለ ዝኾነ ማለት እዩ ኣብ መወዳእታ ከዓ ፆታዊ ዓመፅ ክንከላኸሎ እንድሕር ኮይና መፅናዕቲ ዝተደገፈ ክኸውን ኣለዎ ዝብል ማለት ካብዚአን 16 ተበጊሲ እቲ ሃገራዊ መዓልቲ ክብዕል ኣለዎ ኢሉ ክልተ ዕላማ ሒዙ ተበጊሱ መጀመርታ ሕብረተሰብ ኣፍልጦ ክዕቢ ታፍሉጥ ያኔራታ መጀመርታ ከም ካልኣይ ካኒ እዚ ጎነፃዊ ዓመፅ ወይ ከዓ እዚ ቫዮለንስ ንብሎ ዘለና ኣብቲ ሕብረተሰብ ከም ናይ ሰብኣዊ ምግሃስ መሰል ተፈሊጡ ኣብ ናይ ሂውማን ራይት ኢሹ ኣትዩ ክስራሕ ኣሎ ከም ዘለዎ ኢለን ከም ክልተ ዕላማ ሒዙ ተበጊሱ ማለት እዩ እዚ እቲ እንዲ ኣበጋግስኡ ማለት እዩ ሃገራዊ መዓልቲ ምውጋድ ጎነፅ ብጣዕሚ ፅቡቅ ሰናይት ከም ዝገለፅክዮ ኣብተን 16 ሓቅታት ወይ ነጥብታት ብዝግባእ ተተንቲኑ ኣሎ ግን ቁርብ መብርህ ንምሃብ ጎነፅ ክትብል ከለካ መጀመርያ ከምዚ ኣካላዊ እዩ ዘምስል እቲ ጎነፅ ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ክበሃል ከሎስ እንታይ እዩ ኣካላዊ ጥራይ ዲ ወይስ እንታይ እዩ ምስኡ ዝተሓሓዝ ትርጉሙ ሃራይ ኩሉ ግዜ ጎነፅ ክንብል ከለና ሓይሊ ዝተሓወሶ ስለ ዝኾነ ምስ ኣካላዊ ኮይኑ ይስማዓና ማለት እዩ ጎነፅ ክንብል ከለና ብጎነፅ ኣብ ብኩሉ መዳይ ክትሪኦ ትኽእል ኢኻ ኣብ ኣካላዊ ክትሪኦ ትኽእል ኢኻ ኣብ ኣእምራዊ ክትሪኦ ትኽእል ኢኻ ኣብ ባህላዊ ኣብ ቁጠባ ኣብ ፖለቲካ ሪኢኻ ክትንትኖ ትኽእል ኢኻ ማለት እዩ ጎነፅ ክንብል ከለና ሓደ ምብኣስ ገለ ጥራይ ደይኮነሲ ነዚ ኩሉ ኣብ ግምት ዘእተወ እዩ ማለት እዩ እዚ ዓይነት ሓቅታት ዘለዎ እዩ ንኣብነት ኣብ ትምህርቲ ክንብል ከለና ሕጂ ከመይ ጎነፅ ኣብ ትምህርቲ ሕጂ ትምህርቲ ጎነፅ እንድሕርና ንኣብነት ትምህርቲ ምርካብ መሰል እቲ መሰረታዊ መሰል ስለ ዝኾነ ኣይትመሃርን ኢኹ እንድሕር ዝበሃል ኮይነ ግን ኣነ ካብቲ ትምህርቲ ንኽእለ ሓይሊ ካልኣይ ከምኡ ዝገብረለይ ዘሎ ሓይሊ የርእየኒ ኣሎ ማለት እዩ እዚ ዓይነት ከዓ ከም ጎነፅ ይወስዶ ምክንያቱ ነቲ መሰለይ ይኽልከል ኣለኹ ማለት እዩ ብሓይሊ ዝኽልከሎ ዘለኹ ኣሚነ ይኩንኩን ዝገድፎ ዘለኹ ስለዚ ካብ ትምህርቲ ከምኡ ክንርኢ ንኽእል ኢና ኣብ ጥዕና እንድሕር ኢልካኒ እውን ንኣብነት ኣነ ግቡእ ናይ ጥዕና ከም ጓል ኣንስተይቲ ከም ወኪል ጓል ኣንስተይቲ ናይ ጥዕና መሰለይ እንድሕር ዝንፈገኒ ኮይኑ እዚ እውን ካብ ጎነፅ ክእትዎ ይኽእል እዩ ማለት እዩ መሰላተይ ንመርዓ
بحيل خمرعاو دحر زخون كوينو زون قناص إلى كوستو يخلي مالتي كم أبنت كم زخون كنت أصلا خلي صبوا كم زبالكيو نايديهم تنقطعات رقحتات كنتايو هو بزح تنقطعات قالوا هنبل نخلينا تحبرت السب بعد يجن أفلط أيو أفتحبرت السب نافلطو تجمع مزهلو ويتمرت مزجودل وينقحت مزجودل أفتحبرت السب إذا عينت طريقات كرئي خالي مالتي تقول نايتي كنقول أنا حنا أقول قولتات نايت مرت نبلو نايت إننا نبلو أفتحبرت السب بقبو كردون حزيت خايلو ويمردات عند حزيلة كم تنقح خون خالي كال نزت أنك خون زخلو نتي صوتها عمت خون زخل صوتها عمت ون حدا قلنا أو عمت لزخوني نوعهم كنا هارو زخلو راحتاتون قالوا كم مست كنقولون خلينا الكلام مست جرجت ديمس مع قطبة بحلي تتقرر بحلي نحر كم عبل جميل وتحبرت السب زون كم حدا تنك خون خالي قال كينات خون خالي بحراوي نجراتون خون خاليو بسبب فترهم شجراتهم كخون خاليو زبوملو دخلناتهم كخون خالي زبوملو كم حدا تنك جناح نوستن خالينا مالتي بعالم درجة كنريو خلنا زي جونت قبل عليه دك أنستيو أب كم درجة الله خنبل نخل أب هجي بزر أبتي جونت أو عمد أبتي الأكلاوي أتوكيريت مصنعتي أنا زرخبكو كم زهم تقصد أنا حنا بعساش دشت استفعل عليه فاكتسكو ويحققت كنريو تنخل صبغ نيرو جن أب أكلاوي كنريو خلنا كابت زناقسة مالت أمنا بعل نايزين تكال قديم التقسكون مأكل علماوي مرحنا دك أنستيو مصنع تخايدة أمنا جابان 15 مئتاويت أكلاوي محسيت كهلو كله ترينجي خنا نقرأ حاجي 7 مئتاويت بتحكى بعل بيرون أب إثيوبيا كاني أب زوجنت أو عامت كسب 7 مئتاويت بتح مالتي سيد خالق أو يكتمر خالي قلت قنطع عمت كاب مولو خاني يقرب مالت هيكون ريبورت ديكون كقالو ريبورت زخون اجي كاب 20 شعتن ميتاويت كسب 60 كلتن ميتاويت ابتي زغبو اكل زي ريبورت خوني ريبورت ديكون قن بزح يزلو مالتي ما وشت تحبرتسب تسديمو زحق وي كيتنغرلو سوق زبلكا بزح يزلو مالتي بخمز عينت كنتر انا يحش ناب إيرترا أنت متيناه مصنعتي كجبر الله of course أنا جدًا كونت أول عندك أنستيو أب إيرترا أب كم يكون تعتبر خن بالنخيل. أوكي كونت أب مالت أبزون حبرة السبات كونت تريو اللوندي مخناتو أب حبرة السب كم زبلنايو حبرة السبات كبرتات اللو حبرة السبات بعللو لمدلو إذا كبرتات الزي بستفعل عليه مخناتات كجود الويكا بستفعل عليه مخناتات كابت حبرة السب كوحقوق عند جميرو قلت رؤيتات نايقونت قالوا برقت أب إرترا بمصنع تستطنعي بالبرسنتج كذا ولو أكلنا خون قن معلتاوي أبتي نحنا نسرحلو أكلات باستفعال الزواتات بيت مخر لنا أو زمت استفعال ناي قناة زملكت حبرتات يمسعنا مالتي جيت قلت لي كم زي له نقدر كذا ولو أنت زي كألكو أب فلاب عمد صوتوا عمد تريوتات هلو صوتوا عمد كاب جزء ناب جزء زي نور ندخل يمتعلو مالتي حدا تريوتات هلو تريوتات زخاء حبرتسب كفلتون كقلسون علهم مالتي مخناتو كم زبالكوا تحبرتسب ناتو كبرن ناتو بحلن كبحقوق نحجميرو زي دلنا تريوتات كمت سلسخل مالتي بعبيو خاني أبز حبرتسبنا زلو ناي تفعل ناي ميدياتات تراون أفتي حبرتسب زي تدلي بحلي توي خالي زي تنقطات كخون خالي أبناي تحت عدم مرعون حدا تريو قال لنا مالتي كم حبرتسب أب تحت عدم مرعى نمرعوز نبرنا حبرتسبينا مالتي مهناتو قال نستيتي مرعى مبر نخالق سلا ولادي تنبر أفرايت كوينا سلا زي رأيت حبرتسب بز أفلطو بموحد مالتي أفلطو سلا زي نبرأيو كم زعين التريوتات علو قن كاب جزينا بجزي يقدر علو أب مهنشاب زملكتون بزح تسارح اللي كسب أواج وزي اللي زون هذا أوي مجهز مسلي زون كاب جزينا بجزي عند أبود اللي يمتعلو حجة أبزي مصنعت بغط على سلام نقبل صبوز خونه بزيد همتينا لنا بفلاي كم معك أنا نتقمل ذلنا أب تحتي عمشت عمتن أب تحت 15 عد مزلون هتصانات
ብዙሕ ለውጥታት ሃምፂሎ ማለት እዩ ኣብ 1995 ዝተኻየደ መጽናዕቲ እቲ መጽናዕቲ ኣብ ዘን ዕድመ እዚአን ዝለዓለ ክስታይ ከም ዝነበረ ክሳብ 95 ሚእታዊት ተሪኦታት ከም ዝነበረ ሕጂ ግን ክሳብ 2010 ዝተገብረ መጽናዕቲ ናብ 12 ሚእታዊት ከም ዝጎደለ ኣብ ትሕቲ 15 ዕድመ ዘለወን ናብ 33 ሚእታዊት ከዓ ካብ 15 ዕድመ ንታሕቲ ዘለወን ከዓ ጎዲሉ ከም ዘሎ ባዕቢ ግን ንገብሮ መጽናዕቲ እንዳታሎ ኣብ ዞባ ማእከል ዝተኻየደ ግን ሕጂ ብዚ ኣብ ዝሓለፈ 2018 ክሳብ 6.9 ሚእታዊት ጎዲሉ ኣሎ ትሕቲ 5 ማለት እዩ ኣብ ትሕቲ 5 እንድሕር ጎዲሉ ሕጂ ትመኸንሻብ ኣብተን ቀዳሞት ተኸንሸባ ስለ ዘይቅየር ኣብቲ ቁፅሪ ኣሎ ኣብተን ህፃናት ክትሪኦ ከለካ ግን ዓቢ ለውጢ ዓቢ ዝላ ኣካይድና ኣለና ማለት እዩ ኣብቲ ሕብረተሰብ ብዙሕ ለውጢ መፅኡ እስኪ ብሓፈሻዊ ክንሪኦ ከለና ተራ ሃማድአ ኣብ ምክልኻል ጎነፅ ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ከመይ ይመስል እንታይ ክገብር ፀኒሑ ኦኬ እስቲዮ ሓረ ሃማድአ ክምስረት ከሎ ኣብ 1979 ልክዕ ነቲ ብረታዊ ቃልሲ ንናጽነት ኢሉ ዝተላዕለ ውድብ ምስኡ ኮይኑ መሰል ደቂ ኣንስትዮ ንኽቃለስ እውን ኣብቲ ኣብ ሕዳር እዩ ቆይሙ ልክዕ ተጋጣሚ ከዓ እዚ ናይ ቫይለንስ ደይቃ ኣብ ሕዳር ብምዃኑ እውን ሓደ ብልጫ ኣለዎ ብዓብዪ ከዓ ኣህጉራዊ ትካላት ኣብ 1979 ብሴዳው ዝፍለጥ ወይ ካኒ እዚ ኣድልዎ ኣንጻር ኩሉ ኣድልዎ ኣይዶኖ ሲዳው ንብለሎ እዚ ኣድልዎ ኣንጻር ኩሉ ዓመጻት ዝብል ኣብ 1979 ኣህጉራዊ ኮንቬንሽን ኮይኑ ወፂ ማለት እዩ እዚ ገርመካዩ ኣብ ተሓሳሲ ወፂሱ ኦልሬዲ ሃማድአ ቅድሚኡ ሓደ ወርሒ ገይራላ ሕጂ ኤርትራሲ ኣሄድ እንዳኸደት ትኸይድ ኣላ ወላ እዚ ትካል እዚ ክጣቕሶ ፀናሕኩ ኣብ 1991 ምስ ናትና ናጽነት ዝመፀ ስለዚ ኣብቲ ንሕናሲ ኣብቲ ልክዕ መስመር ከም መጀመርታሲ ከም ንቃለስ ተቐላሳይ ኣካል እዩ ሃማድአ ማለት እዩ ኣብቲ ሃገራዊ ምንፃ ወላ ኣብቲ ሃገርና ይኹን ማለት ኣብ ውሽጥና ይኹን ምክንያቱ ብዙሓት ሃገራት ነዚ ዘይቃለሶ ኣለዋ ክንደይ ዓመታት ናጽነተን ዘለወን ተገዚአን ዘይፈልጣ ብዙሕ ኣድርቦ ሂበን ኣብ ደቂ ኣንስትዮ ዘይሰርሓ ንሕና ግን ከም መትከል ማለት እዩ ከም መትከል ሒዝና ስለንሰርሓሉ ዘለና ሃማድአ ከዓ ብዙሕ ንጥፈታት ኣብዚ ይሰርሕ ማለት እዩ ብዓብዩ እቲ ኣዋጅ ናይ ምክንሻብ ደቂ ኣንስትዮ ክወፅእ ዝገበረ ተቃሊሱ ሃማድአ ማለት እዩ ደቂ ኣንስትዮ ኤርትራ ናተን ብዘይ ድሌተን ብዘይ ኣፍልጦ ብዙሕ ነገራት ዝካየድ ኣሎ ትሕቲ ዕድመ መርዓ በሎ ዋላ እዚ ክሽፎ ጓል ኣንስተይቲ ንበሎ ብዙሕ ነገራት ንዑ ተቃሊሱ ክሳብ ብሕጊ ክሕተት ከም ዘለዎ ገይሩ እዩ ማለት እዩ ካልእ እውን ፕሮግራምስ እንዳውፅአ ንኣብነት እቲ ተሪኦታት ናይ ዓመፅ እንድሕር ኣሎ ኣብተን ግዳያት ዝኾና ደቂ ኣንስትዮ ንዓታተን ሞራል ኣብ ምሃብን ነገራዊ ሓገዛት ምግባርን ብዙሕ ቃልሲ ይገብር እዩ ማለት እዩ ምስቲ ሕብረተሰብ ተሳኒን ክኸዳ ከም ዘለወን ምክንያቱ ኩሉ ግዜ ሓደጋ እንድሕር ወሪዱ ኣብቲ ሕብረተሰብ እውን ፀገም እዩ ማለት እዩ እታ ጓል ኣንስተይቲ ብዓብዩ ፀገም ስለ ዝህልዋ ነዚ ሓገዛት ንገብር ኢና ምኽሪ ዝህብ ኣካል ኣለና ምኽሪ ንህብ ኢና ብጥሪት ይኹን ብዝተደለየ ነገራት ከዓ ነጣይሰን ኢና ተምሃሮ እንድሕር ኮይነን ከዓ ትምህርተን ክቕፅላ ከም ዘለወን ከዓ ንገብር ኢና ተሪኦ ምስ ተረኣየ እውን ኣብተን ተሪኦታት ንቃለስ ኢና ማለት ተሪኦ ንኸይመፅእ እውን ምክልኻል ከመይ ጌረን ነብሰን ክከላኸላ ከም ዘለወን ከመይ ጌረን ምስ ሕብረተሰብ ተሪኦታት ክቃለስኦ ከም ዘለወን እውን ምስ ካልእ ሕብረተሰብ ንሰርሕ ኢና ማለት እዩ ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ጎነፅ ዝፈፀመ ኣካል ከ እንታይ ስጉምቲ ወይ ሕጋዊ መቕፃዕቲ ዝውሰደሉ ኦኬ ኣብ ሕግና ኣሎ ሰፊሩ ኣሎ ማለት ንጎነፃዊ ዓመፅ ዘካየደ ሰብ ብሕጊ ሓቲ እዩ ኣብቲ ኣተጋባብራ ናይቲ ሕጊ ግን ኣብኡ ሓይሊ የድልየና ማለት እዩ ኣብኡ ክንሰርሕ ክንክእል ኣለና ምክንያቱ ኣብቲ ሕጊ ዝሰርሕ ሰብ እውን ኣፍልጥኡ ከምቲ ሕብረተሰብ እዩ ሻሕ ግዜ ብትምህርቲ ይምፃእ እዚ ግን ኣብ ናይ ኣረኣያ ሕቶ እዩ ኣረኣያኻ እንድሕር ዘይተቐይሩ ካብቲ ሕብረተሰብ ኢኻ ተፈጢርካ ዘለኻ ስለዚ
تناي رأي حتوها جزي الوسدي مس جزي جن زعرنا جاري مالتي جن بحق زرعي خلو يصار حلو مالتي جن أو كسرح زلو أكل جن أكل لا تحبرت السبب لزخنة لو تي أفت سرح أكل يدلي مالتي ونادو ناي ما رأي خنزل بالقها ناي أتحسسبها لو تي يدلي تتحسسبها بحد رفض المتى يكونن كنصر حلينا مالتي أو قصال مس أخبرت حقتات مس بوليس كقصال زندنا ندغبرنا نصر حلو نجري كم زي تقاسكيو تي مسرت أو فتح نايزي قناة أو عمد وسواسي نقحات يزلوطو نقحات انت زيلس اب حق طرح تمركز كات كيدا تخن حقي ام ناي موداتا بين يزبكا حقي بين هي بقاون تمليس كاون او ملس لتخيل نقحات سلازخونتي مفتحي نزي نمو قاد انتاي بسواسات يزقبر انتاي ناي نقحات سرحات يزعمم بهماده يكون ولا بخال اكلات مشارخ هاماده صبوحتي مهناتو غوسغاس تزحيله مسارحيو نايت تكالخون ولا قالوا تاكلات تقمالو مسارحي مالتي مهناتو حدا حبرتسب افلطو اندهر زي بريكو كل غزي نتي تريوتك يخيل مالتي بتمرت خمت بتمرت تحجز اندهر كوينو هانت حبرتسب معول اندهر كوينو تحبرتسب افلطو أكون زعينت جونس أو عملت يكون زي تدلي في الليات تحبرت السبزلو أتصابي كان ده هديتم توخنكا وي في الليات كا تصابيبو نغني زي خيط نحكوينو كل جزء تحبرت السب سلام زخانة هيوت كتنبر يتخلني حمالتي كم حبرت السب إرتران ده رينا جن كاب نوي حدث أنحى جوس علو نقحتنا يتحبرت السب علو ده رينا بكوابينا بزخنة بأسي جونس أتريخا بعاليت بهيمانوت بزخنة أبزناتنا عجقن كريو خلنا بهاجرنا بزوح زي تريو زي أي نريونينا أي نريون مالت جن بلزع سبعة لزخنة يكون سلت صار حلي تحبرت السب صريح اللس لزلعو زمت أنت متى كستيدي كبر مالتي زي فح دايبل ولا تفح قبل كان زدلي نجرون تتصاويرو تسورو دلو زي كاب نويح تسريح له زمته كان ባህል ኮይኑ ዘሎ እዩ ስለዚ እዚ ሰብ ክፈልጦ ዘለዎ እቲ ጎስጓስ ሓያል ከም ዝነበረ ዘርኢ ማለት እዩ ብዙኹን ይኹን ፍልልያት ከግፍሕ ዝመጽ ሰብ ሕጂ እውን እቲ ጎስጓስ ቀጻል ክኸይድ እዩ ክንሰርሐልና ስለዚ በኸም ጎስጓስ ኣሎ መሳርሒና ይኻ هراي بزي أقاطامي ناب دك تبعتيو زغنع انتاي ملختي كتمحلال فتدلي اوكي دك تبعتيو زي كل زي غونهت وي فايلنس كنقول كل الناس ان دك انسي تراي زقدف كويني دمسل ابت حبرتسب دك انستين دك تبعتيون كم اكلات علينا ስለዚህ እዚ ጎነጽ ዝኻ ብደቀንስትዮ ዝፍታሕ ጥራይ ኣይኮነን ሕብረተሰብ ይኽፈትሖ ደሎ ኣብቲ ሕብረተሰብ ዝነብርካ ደቅ ተባዕትዮ ኣለዉ ደቀንስትዮ ኣለዋ ብሓባር ኮይና ኢና ንሰርሖ ስለዚ ንደቀንስትዮ ዝግደፍ ኣይኮነን ዝምድናታት ናይ ደቅ ተባዕትዮን እንዳቀራረብና ክንከይድ ንኽእል ክልቴና ስለ ዝኾንና ክልተ ፆታዊ ባይታ ተፈጢሩሉ ክሰርሕ ስለ ዘለዎ ኩለን ኣካላትካ ندق تبعتي ترى يكونس تكالات ون إيد سلزلون زخونة تكال نايت عنا خون نايت مرتخون ناي حق خون كله أكل مستي هماريد سرح ذلو مس دق تبعتيون دق أنستيون بتمرت كنسرح له خمسة لنا لواقع محلال فسقل معناته زي نحبرت السبب بر نقول دق أنستيو ترى سلزي يكون مالتي قد حبرت السبب كأب حبرت السبب سلز فتح ولا كابتن عسات شدشت حقتاتون حنتي عبيتنا اشندق تبعتيو امو قاد زي غونت قبل دق انستيو كواسو خمزلوم اسفير والله وقت زبز حبل دق انستيو تفصم غونتوم دق تبعتيو دق انستيو كل خيل انت تزبز بدق تبعتيو قبل دق انستيو تفصم ስለዚህ ሲ አቦም ዝቆንዐ ጎስጓስ አቦም ዝቆንዐ አስተምሮሲ መሰረታዊ ኮንስ ማለት እዋ አሎ ንገብር ኮይና ንኣብነት ዝናይ ባህር ምልዋጥ ዝብል ፕሮግራም ኣለና እንዲ ባህር ክትልውጥ እንድሕር ኮይንካ ካሊ ዓመት ዘካይድ ዘሎ ባህር ክልውጥ ዘሎ እቲ ዝዕመት ዘለውን
እቲ ዝዕመፁ ዘሎስ ንምንታይ ምክንያት ዕመፅ ከም ዘለዎውን ክርዶ ክእል ኣሎ ዋይ ተዓመፅ ኣብቲ ሕብረተሰብ ዝመፅእ ዘሎ ስለዚ እቲ ኣብ መንጎ ናይ ክልቲኡ ፆታ ዘሎ ክስታይ ክቀራረብ ክኽእል ኣለዎ እቲ ዝምድናታት ብቁጠባ ይኹን ክቀራረብ ክኽእል ኣለዎ ኣብ ኣረኣእዮም ክቀራረብ ክኽእል ኣለዎ ኣብ ናቶም ኣባህላ ይህን ናይ ምባህል ኣጋጣሚታት ክፍጠረሎም ክኽእል ኣለዎ ጉድለታት ንምእራም ንምእላይ ህፃናት ናቶም ኣብ መንጎ ስድራ ቤታት መብዛሕትኡ ግዜ ዝጎነፃት ዝረአ ኣብ ሰብ ሓዳር ስለዚ ነዚ ብሓይሊ ፍልጠትን ብሓይሊ ክእለትን ጥራይና ክንምክቶ ንኽእል ስለዚ ሓቅኻ ደቂ ተባዕትዮ እውን ኣትዮም ኣብኡ ክሰርሑ ከም ዘለዎም ከም ሓደ መደብ ሒዝና ኢና ንሰርሖ ዘለና መሰረታዊት ናይዚ እውን እታ ስድራ ቤት እያ ስድራ ቦደ ኣብ ሓዊ ኣብ ሓፍቲ ተርኦም ከም ዝንታኸውና ኣሎ ትብሊ ምክንያቱ ካብኦም ክንጅምር ኣብቲ ሕብረተሰብ ኣደ ስድራ እታ መሰረታዊት ኣሃዱ ናይ ሕብረተሰብ እታ ስድራ ኣቦን ኣደን ከዓ ከም መራሕቲ ናይታ ስድራ ከዓኒ ኣቦን ኣደን ተራዳዲኦም ንደቆም ከዓልሉ ዝኽእሉ መድረኽ ክፍጠር ክኽእል ኣለዎ ናይ ሚሂን ኣባህላ መድረኽ ክፈጥሩ ክኽእሉ ኣለዎም ልዕሊኡ እውን ስድራ ቤታት ጉራብቲ እውን ኣካል ናይቲ ስድራ ስለ ዝኾነ ኣብ ኣከባቢና ንዝፍጠር ነገራት እውን እቲ ሕብረተሰብ ወይ እቲ ጎረቤት እቲ ኮም ሓላፍነት ተሰኪሙ ክወስዶ ኣለዎ ንኣብነት ኣብ መወዳእታ ዕድል ትበን እንትኸውን እምበር በዚ ሕጂ ዘለናዮ እዋን ናይ ኮቪድ-19 ብዙሕ ኣብ ገዛ መፅናሕ ኣሎ ብዙሕ ናይ ምስራሕ እውን ክህሉ ክእል እዩ ምስኣን እውን ክመፅእ ክእል እዩ በዚ ዝተበገሰ እውን ብዙሕ ጎነፃዊ ዓመፃት ክህሉ ክእል እዩ ስለዚ እቲ ሕብረተሰብ ነንሕድሕድዑ ክጠማመት ከም ዘለዎ ኣብ ጎኑ ዘሎ ኣካል ወይ ኣብ ጎኑ ዘሎ ስድራ እንታይ ሂወት ትሕልፍ ኣለካ ነንሕና ክንጠማመት ክንክእል ኣለና ምክንያቱ ሕብረተሰብ ኩሉ ግዜ ንበይኑቲ ስድራ ጥራይ ኣይኮነን ንበይኑቲ ጎረቤት ጥራይ ኣይኮነን ኩሉ ተጠርኒፉ ዝነብረሉ ሃገር ስለ ዝኾነ ነንሕና ክንተሓጋገዝ ኣለና ንሪኦ ኣለና ኣብ ሜድያታት ሓገዝ ከም ዘሎ ነቲ ፅጉም ነቲ ዝደኸመ ኣካል ነተሓጋገዝ ምዃንና እዚ ግን ኣበርቲዕና ክንሰርሓሉ ክንክእል ኣለና ምክንያቱ ሕጂ ብዙሕ ርክባት ስለ ዘየለ ኦፊሳት እውን ከምቲ ዝድለ ክፉታት ስለ ዘይኮኑ ኣብ ገዛ ግዳያት ኮይኖም ክነብሩ ስለ ዘይብሎም ነዚ እውን ክንሪኦ ክንክእል ኣለና ማለት እዩ ከም ሕብረተሰብ ከባቢና ጠምቲ ክንከውን ክንክእል ኣለና ዓመፅ ከመፅእ ዝኽእል ክንርኢ ከለና ሃኒ ንዝምልከቶ ኣካል ክንሕብር ክንክእል ኣለና ማለት እዩ እዚ ክብል ይኽእል ማለት እዩ ህራይ ወይዘሮ ሰናይት መሓሪ ሓላፊት ክፍሊ ማሕበር ቁጠባዊ ኣገልግሎት ሃማደ ነዚ ኣህግራዊ መዓልቲ ኣንጻር ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ዝፍፀሙ ጎነፃት ኣመልኪትኪ ኣብ ስቱድዮና ተረኺብኪ መብርሂ መሃብኪ ብስም ሰማዕቲ ድምፂ ኤርትራውያን ደቂ ኣንስትዮ የመስግን ዝኸበርኩምን ዝኸበርክንን ተኸታተልቲ ድምፂ ኤርትራውያን ደቂ ኣንስትዮ ንሎሚ ዘዳለናዮ መደብ ኣብዚ ተዛዚሙ ኣሎ ኣብ ዝመፅእ ብኻልእ ኣርእስቲ ክሳብ ንራኸብ ሰላም ዝኸበርኩም ተኸታተልቲ መደብ ድምፂ ኤርትራውያን ደቂ ኣንስትዮ ንሎሚ ዝበልናዮ መደባት ኣብዚ ዛዚምና ኣለና ዝመፅእ ሰሙን ብዝተፈለየ ትሕዝቶ ክሳብ ንራኸብ ሰናይ ቀን